ولسوف يعطيك ربك فترضى. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، وعلى آلك وأصحابك يا سيدي يا محمد رسول الله. صلى الله تعالى عليه وعلى آله وبارك وسلم. غوث اعظم بمن بے سر و ساماں مدد، قبلۂ دین مدد، کعبۂ ایماں مدد۔ زہِ سیمائے نورانی، زہِ فرخندۂ پیشانی، علی سیرت حسن ثانی، محی الدین جیلانی۔ حمد و صلوٰۃ توں بعد معزز و محتشم و مکرم سامعین ذی احتشام، بابرکت مقدس بزم نبی سئیں دے میلاد شریف دی بزم ہے۔ دعا ہے اللہ کریم سب دوستاں دا ٹر آیا مل ٻاہوݨا اپݨی بارگاہ وچ قبول فرماوے۔ بھائی زمرد حسین صاحب و جملہ برادران، اہل محلہ، اہل علاقہ، جنہاں نے اس پاکیزہ کوشش کاوش وچ حصہ ملائے، اللہ سئیں سب دی اس پاکیزہ کوشش کوں اپݨی بارگاہ وچ قبول فرماوے۔ میلاد مصطفیٰ دے حوالے نال اے بزم سالانہ پچھلے سال وی ہئی، ایں سال وی۔ اللہ سئیں اس بابرکت بزم دے توسل نال پوری وستی دے اتے اپݨی رحمت دی چھاں فرماوے۔ بالخصوص سارے رل کے اڄ احباب دعا فرماؤ، اللہ سئیں عالم اسلام دے مسلماناں دی خیر فرماوے۔ مسلماناں کوں ہمت، جذبہ اور غیرت ایمانی عطا فرماوے۔ جنہاں لوگاں نے نبی سئیں دے خاکے بݨائن، دعا فرماؤ اللہ سئیں انہاں کوں غرق کرے، تباہ و برباد کرے، نیست و نابود کرے۔ مٹتے ہیں مٹ جائیں گے یا رسول اللہ اعدا تیرے، نہ مٹا ہے نہ مٹے گا کبھی چرچا تیرا۔ بابرکت مقدس بزم میلاد شریف دے حوالے نال گفتگو شروع کرینے ہیں، سارے احباب ہک دفعہ درود شریف پڑھو۔ مامون الرشید دے دور دے اندر ہک بندہ گناہگار ہئی، بڑا سیاہ کار ہئی، کݙاں اوکوں کہیں نیکی کریندے نہ ݙٹھا ہئی۔ جیڑھے ویلے مر ڳیا، مرݨ توں بعد اپݨے بھرا کوں خواب وچ نظر آیا۔ اوندے بھرا ݙٹھا کہ او جنت دے باغات وچ ٹہلدا ودے۔ جیڑھا خواب وچ ݙیہدا پئے، او پچھے، خیر تاں ہے، نیکی تاں تیں کݙاں نی کیتی، جنت وچ کیویں آ ڳئے؟ اساں تاں تیکوں نیکی کریندا نئیں ݙٹھا۔ او آکھے، پریشان تھیوݨ دی لوڑ نئیں۔ کیا تہاکوں پتہ نئیں، جیڑھے ویلے ربیع الاول شریف دا مہینہ آندا ہئی، اس بابرکت مہینے دے وچ جتھ نبی دے میلاد دی محفل سجی پئی ہووے ہا، وغسل ثیابہ وتعطر، دھاں کے نویں صاف ستھرے کپڑے پیندا ہامی، کپڑیاں کوں خوشبو لیندا ہامی، اور نبی سئیں دے میلاد شریف دی بزم وچ تعظیم دے لحاظ نال، عزت دے حوالے نال آ کے ٻہہ تھیندا ہامی۔ جتھ سوہݨے نبی دا ناں آندا ہئی، میݙا دل خوش تھی پوندا ہئی، ہاں ٹھر پوندا ہئی۔ بس جݙاں مر کے قبر اچ آیاں، رب فرمائے، گناہ تاں ڈھیر کیتی ودیں، گناہواں دا شمار کائنی، لیکن صرف تیݙی ہکا نیکی ہے جو میݙے یار دی آمد دے مہینے دے وچ میݙے سوہݨے دی میلاد دی بزم وچ آ کے ٻہنا ہاویں تے ٹھر پونا ہاویں۔ سوہݨے دا جتھ ناں آوے ہا، تیݙا دل باغ باغ تھی ویندا ہئی۔ ایں سوہݨے دی محبت والے انداز دے صدقے میں رب تیکوں جنت ݙیندا پیاں، جنت دا دروازہ کھلا ہے، جنت دے داخل تھی ونڄ۔ تاں سوہݨے دی میلاد پاک دی بزم وچ جیڑھا عزت نال آ کے ٻیٹھے اور تعظیم نال ٻیٹھا رہ ڳئے۔ تاں فاروق اعظم دا فتویٰ ہے، من عظم مولد النبی صلی اللہ علیہ وسلم فقد احیا الاسلام۔ جیڑھا نبی سئیں دے میلاد دے وچ آ کے ٻہہ ڳئے تے نبی سئیں دی بزم دی عزت کیتی سی اور عزت نال ٻیٹھا رہ ڳئے، پریشان نی تھیا، متھے دے اتے وٹ نی سی پاتا، ٻیٹھا رہ ڳئے، خوش تھی کے ٻیٹھا رہ ڳئے۔ تے جیڑھا نبی دی بزم وچ خوش تھی کے ٻہوے، میں فاروق اعظم آہداں جو ایویں سمجھے میں اللہ دے اسلام کوں زندہ کیتی ٻیٹھاں۔ کیکوں؟ خدا دے اسلام کوں زندہ کیتی ٻیٹھاں۔ تے جݙاں نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دی ولادت تھئی ہے، آقا دو جہاں علیہ الصلوٰۃ والسلام دی ولادت دے اتے النعمت الکبریٰ دے اندر علامہ امام ابن حجر مکی رحمۃ اللہ تعالیٰ علیہ، جیڑھے 34 سال تک کعبے دے امام رہ ڳئے۔ کتنی سال؟ 34 سال تک کعبے دے امام رہ ڳئے۔ توجہ کریسو ذرا میݙے تے، درود شریف پڑھو سارے۔ کیونکہ زبانی تقریر آندی نہیں تے علاقے اچ تقریراں میں 22 کیتی وداں تے ہر دفعہ نویں ہوندی ہے، پریشان نہ تھیوے۔ بندے پراݨے تے تقریر نویں تے ول ایں ڳالھوں زبانی میں اتنے یاد نہیں تھیندے۔ درود شریف پڑھو سارے احباب محمد۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دی ولادت کنے پہلے ہک بندہ ہئی عرب شریف وچ، جیندا ناں ہئی عامر۔ کیا ناں ہئی؟ عامر۔ تے نبی سئیں دے جیڑھے ݙاݙا سئیں ہن، انہاں دا ناں ہے حضرت عامر رضی اللہ تعالیٰ عنہ، تے انہاں دی کنیت ہے خواجہ عبد المطلب۔ خواجہ عبد المطلب انہاں دا ناں نہیں، اے انہاں دا کنیت ہے، عبد المطلب۔ اور انہاں دا ناں کیا ہے؟ المواہب اللدنیہ بالمنح المحمدیہ۔ امام احمد قسطلانی رحمۃ اللہ تعالیٰ علیہ فرمیندن، انہاں دا اصل ناں ہے عامر اور کنیت انہاں دی عبد المطلب ہے۔ نبی سئیں دی آمد کنے پہلے یمن دے وچ ہک بندہ رہندا جیندا ناں ہے عامر، مشہور ہے عامر یمنی، عامر یمنی۔ اللہ اکبر کبیرا۔ ایندی عالم اے ہئی، خدا ایکوں ہکا دھی ݙتی ہے۔ پیراں کنے لنگڑی، ہتھاں کنے ٹنڈی، ہک اکھ کنے کاݨی، تے کہیں کھاتے دی کائنا ہئی۔ لولی لنگڑی خدا اولاد ݙتی ہے۔ دھی ݙتی ہے تے دھی وی ہکا ݙتی ہے۔ میݙی دعا ہے اللہ سئیں اس بابرکت مہینے دے صدقے بے اولاداں کوں اولاد نرینہ عطا فرماوے۔ تے خدا جنہاں کوں اولاد ݙتی ہے، خدا اوں اولاد کوں حیا وی پیو ماء دا ݙیوے۔ توجہ، آکھو چا ہولے ہولے آکھو۔ ہولے ہولے آکھو چا۔ آپ ہک ٻئے دے بھیتی ٻیٹھے، متاں اے ڳالھ کتھوں تھڑک پووے۔ عامر یمنی کیا کریندا ہئی؟ دھی کوں کول ٻلھیندا ہئی، دھی دے سامݨے بت کوں رکھ ݙیندا ہئی۔ ول بت کوں آہدا ہئی، میݙی دھی لولی ہے، ایکوں ٹھیک کر۔ میݙی دھی لنگڑی ہے، ایکوں شفا ݙے۔ یعنی بت کوں آہدا ہئی، میݙی دھی کوں صحت وی ݙے، میݙی دھی کوں شفا وی ݙے، میݙی دھی دی زندگی وی دراز تھیوے۔ تے بت کنے دعائیں کرویندا ہئی تے سامݨے ٻلھا کے او بت دی ہر ویلے بت دی بارگاہ وچ ہتھ ٻدھ کے سر جھکا کے ٻیٹھے تے بت کوں آہدے، میݙا خدا مہربانی کر، میݙی دھی کوں ٹھیک کر ݙے، میݙی دھی ٹھیک تھی ونڄے، ایکوں ہتھ وی ٹھیک تھی ونڄے، ایندے پیراں دی فالج وی ٹھیک تھی ونڄے، ایندے حسن وچ وی اضافہ تھی ونڄے۔ آہدا کیکوں ہئی؟ بت کوں۔ اللہ اکبر۔ ایندی ساری زندگی دا ایویں معمول گزردا رہ ڳیا۔ دھی جوان تھی ڳئی، لیکن لولی تے لنگڑی۔ ہک ݙینہوار ٻیٹھے، بت کوں سامݨے رکھی ٻیٹھے۔ بت کوں آہدے، میݙی دھی کوں ٹھیک کر۔ بت چپ ہے۔ بت ہی کݙاں ٻولے؟ ٻولو تاں سہی۔ جنہاں ٻولیندا ݙٹھا ہووے، او میاں چپ کر ٻہوو، باقی ٻولو۔ بت کݙاں ٻولے؟ چپ بت۔ ایں آکھے، لڳدے اے جیڑھے میݙے خدا ہن نا، اے جھوٹے ہن۔ اگر اے سچے ہوندے، کݙاں تاں میݙے نال ٻولے نا، میں جو انہاں کوں سجدہ کرینا، میں جو انہاں دی عبادت کرینا، انہاں اڄ تک میکوں جواب نہیں ݙتا۔ تے اڄاں اے ذہن وچ سچیندا ٻیٹھا ہئی۔ ربیع الاول شریف دا مہینہ ہئی، 12 دی رات ہئی، تے اڄاں پوہ پھٹی نہیں، دھمی دا ویلا اڄاں تھیا نہیں، اڄاں تہجد دا ویلا شروع ہے، رات دا آخری پہر ہے۔ اے ٻیٹھے سچیندا، اکھ اٹھی ہے، ݙٹھے سی، آسمان دے اتے نور ہی نور ہے۔ آسمان تے نور ہے، سڄے ݙیہدے تاں نور ہے، کھٻے۔ کعبے ݙیہدے تاں نور ہے، نور دیاں لاٹاں پیاں نکلدن۔ رب فرمائے، جبریل، اے جو جدی پشتی بت دی پوجا کریندا آندے، اڄ ایندی اکھیں توں پردہ ہٹا تاکہ ݙیکھے، بت خدا نہیں، خدا او ہے۔ جب خدا دا یار محمد کریم کائنات اچ آوے تاں سوہݨے دی آمد دے اتے رب کائنات کوں منور کر ݙیوے۔ جیڑھا کائنات کوں منور کیتی کھڑے، عامر کوں پتہ لڳ ونڄے جو رب ذوالجلال او حقیقی خدا ہے۔ اللہ اکبر۔ اے عامر ٻیٹھے، اے جیڑھے ویلے ݙٹھے کہ بت نہیں ٻولیندے اور اوݙوں انوار و تجلیات دی بارش ہے۔ ثم کشف اللہ عن ابصارہما من بعد ظلمتہا۔ ایں ݙٹھے نور ہی نور ہے ہر پاسے، ہر پاسے نور ہے۔ اللہ اکبر۔ توجہ میݙے تے رکھسو۔ اے اٹھے، ایں آکھے، اے نور کیڑھی شے ہے؟ اڄاں اے ݙیہدا ٻیٹھا اے نور دیاں لاٹاں کوں، ہاتف غیبی وچوں آواز آئی، مبارک ہووے، مبارک ہووے، سوہݨے محبوب نبی دی آمد تھی ڳئی ہے۔ ایں سڄے ݙٹھے، کھٻے ݙٹھے، کوئی ٻولݨ والا نظر نہیں آندا۔ ایں آکھے، کون ٻولیندا پئے؟ اللہ اکبر۔ ول آواز آئی ہے، وہو سید ربیعۃ و مضر۔ او محبوب آ ڳئے، جیندی آباء و اجداد دے وچوں ہک ہک گھرانہ اللہ نے پاک و صاف، مطہر تے منزہ پیدا کیتے۔ ڳالھ سمجھ آ ڳئی؟ اچھا، تقریر مکاوݨی ہے، سمجھاوݨی ہے؟ ذرا ٻولیندے ہو نال نال۔ اللہ اکبر۔ ایں ݙٹھے، فقال لزوجتہ اتسمعین ما یقول ہذا الحجر؟ سامݨے درخت کھڑا ہئی، درخت دے وچوں آواز آئی ہے، مبارک ہووے، سوہݨے کملی والے محبوب دی آمد تھی ڳئی ہے۔ عامر یمنی ٻیٹھے تے ذال کوں ایرک مار کے آہدے، اے میݙے کن وڄدے پن یا درخت ٻولیندا کھڑے؟ سبحان اللہ۔ اتھ بت نہیں ٻولیندے، اتھ کون ٻولیندا کھڑے؟ اتھ خدا جیڑھے عامر دے خدا ہے، اتھ عامر یمنی دا بݨایا ہویا ہتھ دا بت نہیں ٻولیندا، اتھ درخت ٻولیندے کھڑے۔ جیکوں سجدہ کریندا رہ ڳئے، اے نہیں ٻولیندا، گنگا ہے، ݙورا ہے، ٻولݨ دے ݙا دا کائنی۔ ایݙوں درخت کھڑا ٻولیندے، آہدے مبارک ہووے، سوہݨے نبی دی آمد تھی ڳئی ہے۔ میں پچھدا، درخت دے چوکھے اکھیں ہن؟ ٻولو، چوکھے اکھیں ہن درخت دیاں؟ حضرت اماں آمنہ سیݨ فرمیندن، میݙے شکم پاک اچوں نبی سئیں دا نور جیڑھے ویلے ظاہر تھئے نا، اپݨے حجرے وچ ٻہہ کے میں شام دے محلات ݙیہدی ٻیٹھی ہاں۔ کتھ دے محلات؟ شام دے۔ کروڑ ہزاراں میل جیڑھا سفر ہے ٻئے ملک دا۔ تے اتھ کن شام دے محل دے وچ ہک بادشاہ نے چیخا بالا ہویا ہئی، جیڑھا 1000 سال توں ٻلدا رہ ڳئے۔ 1000 سال اوندی بھا بجھی نہیں، 1000 سال پوری بھا نہیں بجھی۔ فارس جیکوں آہدن کہ فارس دی بھا بجھ ڳئی۔ اے فارس دی بھا تے محل دے کنگرے ہل ڳئے تے فارس دی بھا بجھ ڳئی۔ اے بھا 1000 سال پوری ٻلدی رہ ڳئی۔ لیکن کوئی کوں بجھا نہ سڳا۔ بادشاہ آکھے، ٻالو، نسل در نسل ٻلدی آندی ہئی، ٻلدی آندی ہئی، ٻلدی آندی، بجھدی نہ ہئی۔ بادشاہ دا رعب دبدبہ ہئی، بھائی ݙیکھو، جیڑھا میݙی نافرمانی کریسی، اوکوں ہی بھا اچ سٹیساں۔ نسل در نسل، ݙینہہ رات بھا ٻلدی رہ ڳئی۔ لوگ بھائی وچ او سریندے ٻیٹھن لکڑی، بھا ٻلدی پئی ہے، چیخا ٻلدا پئے۔ 1000 سال گزر ڳئے، لیکن جݙاں ربیع الاول شریف دی 12 دی رات آئی ہے، سوہݨے دی آمد تھئی ہے، بھا بجھ ڳئی ہے۔ بادشاہ فارس دا آہدے جو بھا کوں کئیں بجھائے؟ بندے آہدن بجھاوݨ والا تاں کوئی نہیں آیا، لیکن سݨی ودے ہاسے، ہک ایسی ہستی آسی کہ اوندی آمد دے اتے دنیا تاں دنیا، رب جہنم دی بھا وی بجھا کے راکھ کر ݙیسی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، جشن عید میلاد النبی، علماء اہل سنت۔ ہذا الیوم الموعود، سوہݨے دی آمد تھی ڳئی ہے، کملی والے محبوب دا نزول ہو چکے، سوہݨے دی آمد تھی چکی ہے۔ اے ذال کوں آکھے، میݙے کن وڄدے پئن یا درخت ٻولیندا کھڑے؟ او آکھے، ٻڈ مرے، درخت ٻولیندا کھڑے۔ تے اڄاں اے چپ کر کے ٻیٹھے جو درخت کیویں ٻلیندا پئے، ذال ول پچھوں مک ماری اے۔ او آکھے ٻڈ مرے، ایندے کنے پچھ، او جیڑھا سوہݨا نبی جو آئے، اوندا ناں کیا ہے؟ کیندے کنے پچھ؟ درخت کنے پچھ۔ او سوہݨے دا ناں کیا ہے؟ اے اٹھے، اے درخت کوں آہدے، جیکر تیکوں اے پتہ ہے جو سوہݨا آ ڳئے، ول اے ݙس سوہݨے دا ناں کیا ہے؟ او آکھے، فقال اسمہ محمد المصطفیٰ، او سوہݨے دا ناں ہے محمد کریم۔ محمد کریم، سوہݨے دا ناں محمد ہے۔ اللہ اکبر۔ ایں آکھے، کوئی نشانی؟ انہاں آکھے، ہا، اے او سوہݨا محمد ہے، جݙاں قیامت آلی ݙیہاڑ ٹرسی تاں اللہ سئیں دا عرش ایندے سر دے اتے سایہ کر کے ٹرسی۔ چٹی آلے میدان جݙاں کوئی سایہ کائنی، سوا نیزے تے سجھ ہے، تانبے دی زمین ہے، پیروں ننگے کھڑے ہیں۔ توجہ ہے؟ جتی کائنی۔ اے زمین دھپ نکل پئے زور دی، بندہ پیروں لاہ کے نہیں ٹر سڳدا، لیکن قیامت آلی ݙیہاڑ تانبے دی زمین، سوا نیزے تے سجھ، رب جلال اچ، سارے اٹھے کھڑن، کھئے وی پیروں ننگے، لیکن اوں ݙیہاڑ محبوب دے سر دے اتے جیڑھا سایہ کر کے ٹرسی، او اللہ دا عرش ہوسی، تے اللہ دا عرش جیندے اتے سایہ کرنے، اوں سوہݨے محمد دی آمد اڄ رات تھی ڳئی ہے۔ اڄ رات سوہݨے دی آمد تھی ڳئی۔ اللہ اکبر۔ اے اڄاں ڳالھ پئے کریندے ہن، ایں ذال آکھے، عامر کوں آکھے، جیکر سوہݨے دی آمد تھئی ہے تاں اٹھی ڄل ڳولوں سوہݨے دا گھر کتھاں ہے؟ بڑا کمال بندہ ہئی بھئی، ایں نہیں سی آکھا چلو آمد تھی ڳئی ہے تاں گھر ٻیٹھے رہوں۔ بھئی نبی دی آمد ہی تھئی ہے نا، گھر ٻیٹھے رہوں۔ او آکھے ہووے نبی دی آمد جیڑھا کائنات کوں منور کرے، میں گھر لک کے ٻیٹھا رہواں؟ توجہ ہے؟ اچھا چلو، ایں چا کوں ہووے نبی دے میلاد دی محفل تے گھر لک کے ٻیٹھے رہو، بھئی ساکوں کانڈھا کائنی، جیندا نبی ذاتی ہووے، او تاں چلو نہ آوے، تے جئیں ہکے نبی دا کلمہ پڑھے تے نبی دی خوشی وی سانجھی ہووے، حق تاں بݨدے نا میلاد دی محفل اچ بغیر سݙے آوے۔ محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں، آتے ہیں وہی۔ اللہ اکبر۔ ڄل سوہݨے دا گھر ڳولوں۔ عامر آکھے ذال کوں، او آکھے سوہݨے دا گھر تاں تاں ڳولوں جو ساکوں پتہ ہووے۔ او آکھے سݨی ودے، ڳولݨ نال تاں رب ہی مل پوندے۔ ڄل سوہݨے دا گھر ڳولوں۔ اڄاں اے سوچیندے ٻیٹھے ہن تے عامر آکھے تیکوں سوہݨے دے گھر دا بڑا پتہ ہے، بھئی گھر ڳولوں۔ کیا تیکوں دھی دا تاں پتہ ہے؟ دھی جو لولی لنگڑی سمائی وی تے پورا ݙینہہ گزر ڳئے۔ اڄاں اے ڳالھ پئے کریندے ہن، چوبارے تے دھی چڑھ کے آہدی، ابا۔ جیڑھی کݙاہیں نہیں ٻولی، ابا۔ جیڑھی ٻول نہیں سڳدی، زبان تے فالج، لتاں تے فالج، ہتھ تے فالج۔ اللہ اکبر۔ ابا۔ اوں ایویں ݙٹھے، اوں آکھے، توں کون ہے؟ اوں آکھے، گھبرا نہ بابا، میں تیݙی دھی ہاں۔ اوں آکھے، میݙی دھی تاں لولی تے لنگڑی ہئی، توں کیویں حسن و جمال دی پیکر تے ٹھیک ٹھاک تھی ڳئی ہے؟ آہدے، یا ابت، بینما انا نائمۃ فی طیب احلامی اذا رأیت نورا۔ آہدی، میں بسترے تے ستی پئی ہامی، میں ݙٹھے وی میݙے سامݨے نور دی لاٹ پئی نکلدی ہے، جیڑھی میݙے اڳوں ایویں آ کے رکی ہے تے آسمان دی طرف ویندی پئی ہے۔ خدا پردے ہٹائن، میں اتھائیں ٻہہ کے اللہ دے ست آسماناں کوں ݙیہدی ٻیٹھی ہاں۔ سبحان اللہ۔ تے جیڑھے ویلے میں اوں نور کوں ݙٹھے، ہذا نور ولد عدنان الذی تعطرت بہ الاکوان۔ تے کوئی ٻولݨ والا ٻول کے آہدا کھڑا ہئی، مبارک ہووے، اے حضرت عدنان دی اولاد اچ محمد کریم ڄم پن، انہاں دے ڄمݨ نال اللہ نے کائنات ساری معطر کر چھوڑی ہے۔ کائنات معطر۔ دل ہووے تاں جنہاں دی۔ سبحان اللہ، بے شک۔ اللہ اکبر۔ کائنات، اچھا چلو میں تاں آکھاں میݙی پنجویں تقریر ہے ݙینہہ ہے، تساں کتنی تقریراں کر کے تھکے ودے ہو؟ سبحان اللہ۔ ٻولو۔ ستویں تاں ہوسی۔ تساں آکھو، ٹھیک ہے جلیل صاحب، تساں چھیویں تقریر کر کے آئے، چھیویں کریندے ٻیٹھے وے، اساں گھر ذال دی بڑی تقریر سݨ کے آئے ہیں، تھکے اساں ودے ہیں۔ اللہ دے نیک بندے، نبی دے میلاد نہ ٻلیسو تاں کتھ ٻلیسو؟ بھئی ٻولو محبت نال سبحان اللہ۔ نعرہ تکبیر، محبت والا نعرہ سݨا پیر ہوراں کوں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ جشن عید میلاد النبی، جشن عید میلاد النبی۔ اچھا، ناراض نہ تھیوو تاں پچھوں بندے تنگ تھیندن۔ تھوڑا اڳاں تساں تھی آسو یا میں تکلیف کراں اڳاں آوݨ دی؟ تساں اڳاں آسو یا میں آواں؟ اڳاں تھی آؤ میاں، ݙیہدے پئے جگہ تھوڑی ہے، ٻاہروں بھی ہے۔ ناراض نہ تھیوو تاں میں اڳاں تھی آواں۔ اے آہدے پیر سئیں کجھ نہیں آہدے، اڳاں تھی آؤ۔ ݙرے تے ایویں ٻیٹھے ہوئے جیویں اڳے میں تہاکوں ڳالھ کریندا ہاں۔ نال نال تھیوو تے درود شریف پڑھو محبت نال۔ سبحان اللہ۔ توجہ ہے؟ اے آہدی ابا، میں بسترے تے ستی پئی ہامی، نور دی لاٹ جو ایویں لنگھی ہے نا، توجہ ہے؟ تے میں ایویں نور دی لاٹ کوں ݙٹھے، آسمان کوں کراس کر کے ویندی پئی ہے۔ میں آکھیا کیندا نور ہے؟ بندہ نظر نہیں آیا، آواز آئی ہے۔ اوں آکھے، اے محمد کریم دے پیدائش دا نور ہے، سوہݨے دی آمد دا نور ہے۔ میں آکھیا اچھا، او سوہݨا کیہو سواں سوہݨا ہے؟ تے آواز ول آئی ہے، ٻولݨ والا نظر نہیں آیا، آواز آئی ہے۔ اوں آکھے، جیڑھے سوہݨے دی اڄ آمد تھئی ہے نا، انہاں کول بیمار آسن تاں ٹھیک تھی ویسن۔ سبحان اللہ۔ بے ایمان آسن تاں ایمان مل ویسن۔ اور انہاں دے کول اگر کوئی بدو آسن تاں وقت دے امام بݨ ویسن۔ سبحان اللہ۔ انہاں دے کول اگر کوئی راہزن آسن، اے اپݨے سینہ اطہر نال لیسن، تاں او کائنات دے سردار بݨ ویسن۔ سبحان اللہ۔ ہوسن ڄٹ، لیکن جیڑھے محمد دے قدمیں وچ ٻہسن، ول انہاں دا ناں عبداللہ بن مسعود ہوسی، ابو ذر غفاری ہوسی، حضرت مقداد ہوسی، عبداللہ بن عباس ہوسی۔ اے ہوسن آجڑی، ٻہسن محمد دے قدمیں وچ، کائنات دے استاد بݨے ٻیٹھے ہوسن۔ سبحان اللہ۔ کائنات دے استاد بݨسن۔ اچھا، جیکر اے محمد کریم بیماریں کوں شفا ݙے سڳدن، ول اے ٻولݨ والے فرشتے، تیکوں نظر نہیں آندا، سب توں وݙی بیمار تاں میں ہاں۔ میݙے کول اخبار پئی ہے، ہک اخبار، ناراض نہ تھیوے، میکوں اتھے ہی حوالہ یاد ہے، ہم صرف سݨائے۔ اخبار میݙے کول پئی ہے، تقریباً سن 2009 دی ڳالھ ہے۔ تاندلیاں والا علاقہ ہے، فیصل آباد دے نال تاندلیاں والا۔ اتھوں دے ٻال کوں فالج ہے، فالج، اٹھی کے ٻہہ نہ سڳدا ہے۔ تے جیڑھے ویلے محلے وچ میلاد دی محفل تھئی نا، تے اوں ٻچے آکھیا، اوں آکھیا، میکوں وی میلاد دی محفل وچ گھن ونڄو۔ بندے آکھیا، توں ٻہہ نہیں سڳدا، تیکوں کیویں گھن ڄلوں؟ اوں آکھیا، نبی دے میلاد دی محفل ہے نا، ہک پاسوں کھٹ رکھو چا، میں کھٹ تے سم کے نبی دا ذکر سݨی رکھساں۔ سبحان اللہ۔ 2009 دی بات، اے ہݨ دی ڳالھ ہے۔ تے عرض کرݨا اے مقصود ہے جو نبی دے میلاد وچ جیڑھی بزم وچ برکت ہے، لوگ آہدن کہ جمال اللہ ملتانی دے دور وچ ہئی، ہݨ مک ڳئی ہے۔ توں دل صاف کر، رب دی رحمت اڄ ہی وسدی ہے۔ اے کھٹ تے ستا پئے۔ ایݙوں عالم صاحب تقریر ٻیٹھے کریندے، اے جھوم جھوم کے نبی دی ذات تے درود و سلام ٻیٹھا پڑھدے۔ اوݙوں عشق دی ڳالھ آندی ہے، ایندی اکھاں وچوں ہنجو آ ویندے۔ اوݙوں محبت دی ڳالھ آندی ہے، رو پوندے۔ اوݙوں عشق دی ڳالھ تھیندی ہے، سٹ اتھ وڄدی ہے، درد اتھ تھیندے۔ اللہ اکبر کبیرا۔ تے جیڑھے ویلے محفل اختتام تے پڄی ہے نا، تے مولوی صاحب آکھے، او آکھے، سارے کھڑے تھیوو، نبی سئیں دی ذات تے درود و سلام پڑھو۔ اے دل وچ جھاتی پا کے آہدے، یا اللہ طاقت ݙیویں ہا، نبی دے میلاد دے جلوس دے اندر، جلسے دے اندر سارے ادب نال ہتھ ٻدھ کے پیراں تے کھڑے تھی کے سلام پڑھن۔ میں کھٹ تے ٻیٹھا رہواں، بس اٹھݨ دی ہمت جو کیتی سی، فالج دور تھی ڳئی ہے، کھٹ کوں پکا کے پراں سٹے سی، پیراں تے کھڑا تھی کے ہتھ ٻدھ کے نبی دی ذات تے سلام کھڑا پڑھدا ہئی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، جشن عید میلاد النبی، جشن عید میلاد النبی۔ جیکر تاندلیاں والا دے علاقے دے اندر ہک فالج دا بیمار اپݨی کھٹ دے اتے سم کے نبی دے میلاد دا ذکر سݨے اور صلوٰۃ و سلام دا ٹائم آ ونڄے تے اللہ سئیں اوندی فالج دور کر چھوڑے، تاں حضرت صاحب، مسئلہ ہکو سمجھ آندے۔ اگر اٹھی کے ہتھ ٻدھ کے درود و سلام پڑھݨا جائز نہ ہوندا، رب کیوں بیمار کریندا؟ اگر نبی دی بزم وچ، ناں پاک دی بزم وچ رب دی رحمت نہ وسدی، اے بندہ کیوں بیمار تھیندا؟ پتہ چلا نبی دے میلاد وچ بیمار ٹر آون، رب ہݨے کوں وی صحت عطا فرما چھوڑیندے۔ امام بوصیری کوں جو فالج تھی ڳئی، زبان چچڑی، پاسا مریج ڳئے۔ ہݨ یار چھوڑ کے چلے ڳئے، کھٹ تے ستے پن۔ دل وچ خیال ہے، جݙاں سارے چھوڑ ونڄن تاں ہکو سݙ مریندے۔ سبحان اللہ۔ توجہ ہے؟ جݙاں کوئی یار نہ رہوے تاں ول رب دے یار کوں سݙ مریندے۔ جݙاں کوئی ساتھ نہ ݙیوے، ول رب دے محبوب کوں سݙ مریندے۔ بس ستے عالم بے خودی دے اندر شعر لکھݨا شروع کیتے نے۔ شعر لکھ کے چچڑی زبان نال نبی سئیں کوں سݨا کے رو کے آہدن، صحیح طرح میں تاں نہیں پڑھ سڳدا، تساں تاں سݨ سڳدے وے دل دی آواز۔ پچھے خواب وچ نبی سئیں زیارت کری، نبی سئیں فرمایا، بوصیری، پریشان نہ تھی، ݙس کتھاں ہے فالج؟ یا رسول اللہ، سڄے پاسے تے۔ ید اللہ والا ہتھ ہی پھیری ڳن، صحت وی ݙتی ڳن اور تحفے وچ چادر وی ݙتی ڳن۔ توجہ ہے؟ اے آہدی ہے نور نکلے۔ میں آکھیا، جیکر اے سوہݨے دا نور بیماراں کوں ٹھیک کریندے، وݙی بیمار تاں میں ہاں، تے میکوں کیوں نہیں ٹھیک کریندے؟ تے ٻولݨ والے فرشتے آکھے، او آکھے، توں وی ٹھیک تھی ویسیں۔ اے سوہݨے دا جیڑھا نور تیکوں نظر آندا پئے نا، دعا دے ہتھ چا کے ایہو کجھ آکھ، یا اللہ، ایں سوہݨے دے نور دا صدقہ میکوں صحت عطا فرما۔ ٻچی ہݨ ایویں دعا دے ہتھ چاتے، توجہ ہے؟ او لڑکی ایویں دعا دے ہتھ چاتے، دعا دے ہتھ چا کے آہدی ہے، اللہ اکبر، یا اللہ، یا اللہ، ایں سوہݨے دے نور دا صدقہ، سوہݨے دے نور دا صدقہ، توجہ ہے؟ سوہݨے دے نور دا صدقہ، میکوں صحت عطا فرما۔ ٻچی منگی ہے دعا، ہاتف غیبی وچوں آواز آئی ہے، اے عامر یمنی دی بیٹی، میکوں قسم ہے اپݨے جاہ و جلال دی، میکوں قسم ہے اپݨی عزت دی، محمد کریم دے نور دا صدقہ، اپݨی صحت منگی ہئی، اگر اڄ دعا منگدی، کائنات دے اندر قیامت تک میں رب کوئی بیمار ہی پیدا نہ کراں۔ سوہݨے دا صدقہ دعا منگی تاں اپݨے کیتے، اڄ دعا منگدی، کائنات وچ کوئی بیمار نہ ہوندا، میں ساریاں کوں صحت مند پیدا کراں ہا۔ سوہݨے نبی دا صدقہ سب کوں صحت ݙیواں۔ آہدے بس سوہݨے دے نور دا واسطہ جو پیش کیتے وی، رب میکوں ٹھیک ہی کر ݙتے، رب حسن اچ اضافہ کر چھوڑے۔ اللہ اکبر کبیرا۔ آہدے میں ٹھیک تھی ڳئی ہاں، اللہ اکبر، میں سوہݨے دے وسیلے نال ٹھیک تھی ڳئی ہاں۔ ایہا ڳالھ جیڑھے لڑکی کیتی ہے، عامر یمنی دھی کوں آہدے تلے لہہ آ، ڄلوں سوہݨے دا گھر تلاش کروں۔ بت کوں ݙٹھے سی تے بت کوں تھݙا مار کے آہدے، ساری زندگی تیکوں سجدے کریندا رہ ڳیاں، تاں پتہ لڳے توں جھوٹا ہیں، سچا او ہے جیندی اڄ آمد تھئی ہے۔ تے ایں بت کوں تھݙا مارے تے بت ٻول پئے۔ اللہ اکبر۔ بت ٻول پئے۔ بت آکھے، ٻڈ مرے، میں تیکوں آکھے میکوں سجدہ کر؟ میں تیکوں آکھے میکوں سجدہ کر؟ اساں پتھراں کوں جہنم توں جئیں بچاوݨے، او ہوں محبوب دا نور ہے، جیندے صدقے تیݙی دھی کوں صحت ملی ہے۔ حضرت عیسیٰ علیہ السلام ویندے پئے ہن تے رستے اچ پتھر پیا ہے۔ اے جیڑھے تساں آہدے وے نا پتھر وچ چشمے پئے نکلدن، چشمے۔ اے پتھر، اے چشمہ نہیں، اے پتھر روندن۔ روندن پتھر۔ کیوں؟ سائنس لکھ جھوٹی تھی سڳدی ہے، محمد کریم دا فرمان نہ کل جھوٹا ہئی، نہ اڄ جھوٹا تھی سڳدا۔ نبی سئیں فرمایا، عیسیٰ علیہ السلام ویندے پئے، پتھر روندا پیا ہے۔ تے عیسیٰ نبی فرمایا، کاکا کیوں روندا پئے؟ او آکھے، اللہ سئیں قرآن پاک دی آیت نازل فرماوݨی ہے، اڄاں آئی نہیں، رب نازل کرݨی ہے، میں لوح محفوظ تے ݙٹھے لکھی کھڑی ہے۔ رب فرمائے، پتھراں کوں میں جہنم دا ایندھن بݨیساں، میں رب دے خوف کنے ݙردا پیاں جو میں پتہ نہیں جہنم دی بھا کیویں میں برداشت کریساں۔ تے عیسیٰ علیہ السلام اتھائیں کھڑ ڳئے، دعا دے ہتھ چا کے آکھے، یا اللہ، ایکوں تاں جنت ݙے چا۔ ایکوں تاں جنت ݙے چا۔ اللہ سئیں فرمایا، پیارے عیسیٰ کوں جنت ݙتی۔ سال بعد عیسیٰ نبی ول آئے تاں ول پاݨی وہندا پئے۔ جیکوں آہدن روندا پیا ہے پتھر۔ فرمایا، عیسیٰ علیہ السلام، اڳے روندا پیا ہاویں، ول جنت گھنا ݙتی، میں اڄ ول روندا پئے۔ او آکھے، سوہݨا، اڳے ہن ہنجوں غم دے، ݙر دے، تے ہݨ میݙے کول ٻیا تاں کجھ کائنی، ہن ایہے ہنجوں، ہݨ ایہے بطور شکرانہ پورا سال تہاݙی بارگاہ وچ تحفے پیش کرینداں۔ یا اللہ، تیݙا لکھ لکھ احسان ہے، تیݙے نبی عیسیٰ روح اللہ دی اتھوں آمد تھئی ہے۔ میں رستے وچ پیا ہمی، انہاں دی دعا دے صدقے میکوں جنت مل ڳئی ہے۔ یارو، پتھر پورا سال عیسیٰ نبی دا شکریہ ادا کرے، اپݨے دامن وچوں پاݨی دا فوارہ جاری کرے۔ جیکر پتھر عیسیٰ نبی دا شکر ادا کرے جو اوکوں جنت مل ڳئی ہے، تے جیندے صدقے ساکوں رب دی رحمت ملے، اساں اس نبی دا شکریہ ادا کیوں نہ کروں؟ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، جشن عید میلاد النبی، استاد۔ استاد پیر عبدالغفور جھنڈیر صاحب رحمت اللہ تعالیٰ علیہ۔ توجہ ہے؟ اے آکھے میری دھی تلے لہہ آ جو نبی آخر الزمان کوں ڳولوں۔ سوہݨے کوں ڳولوں، مہربانی۔ سوہݨے کوں ڳولوں۔ توجہ ہے؟ اچھا بھئی، نیندر تاں نہیں آئی ٻیٹھی؟ ڳالھ سمجھ آندی پئی ہے؟ کوئی ذوق ہی آندا پئے؟ ول سبحان اللہ دا حق بݨدے، ذرا الاؤ محبت نال۔ اللہ اکبر کبیرا۔ ڄل، ڄل کے ڳولوں، سوہݨے دے گھر کوں ڳولوں۔ اے ٹر پن، سوہݨے دا گھر ڳولیندے ڳولیندے۔ بس ݙٹھے نے نور جݙے آندا پئے نا، آکھے نے جتھاں نور ٹھٹھا پئے، جتھاں نور آندا پئے، اتھاں ہی سوہݨے دا گھر ہے۔ بس اے او جیویں آہدے نا، پلر کوں ݙیکھ کے ٹر پن، اے نور دی لاٹ کوں رات دا ݙیکھ کے، بلب کوں، یعنی کہ نور کوں ݙیکھ کے اݙے ہی ٹر پن۔ یمن اچوں ٹرن، ٹردے ٹردے شہر مکہ آ پڄن۔ کتھاں پڄن؟ شہر مکہ۔ شہر مکہ جیڑھے ویلے آئن نا، اللہ اکبر کبیرا۔ شہر مکہ وچ آئن، عامر آہدے اپݨی گھر والی کوں، عامر یمنی آہدے، ونڄ، سوہݨے محمد کریم دی اماں جان اندر ٻیٹھے ہوسن، تے ہتھ ٻدھ کے آکھیں، تھوڑی جہی دیر تاں سوہݨے دی زیارت کرݨ ݙیو۔ ایویں ذری ہک دیر تاں سوہݨے دی زیارت کرݨ ݙیو۔ اللہ اکبر۔ ثم وضع عامر یدہ علی قلبہ وقد غاب عن عقلہ ولبہ۔ عامر یمنی دی گھر والی اندر آئی۔ نبی دی اماں کوں آہدی ہے، پیر چم کے، تھوڑی جہی دیر اس محبوب کوں ݙیو چا، اساں ایکوں گھن ویندے ہیں، میݙا گھر والا ٻاہروں کھڑے، صرف زیارت کریندے۔ حضرت اماں آمنہ، آمنہ سیݨ فرمائے، میں اللہ کنے ݙردی ہاں جو یہودی میݙے پتر دے دشمن ہن تے تیݙا گھر والا وی یہودی ہے جو بت پرست ہے، تے میں ہیں ڳالھوں ݙردی ہاں کتھائیں میݙے پتر کوں کوئی نقصان نہ ݙیون۔ اڄاں اے ڳالھ تھئی ہے، اوندی گھر والی رو کے آہدی ہے، اساں تاں کݙݨ دے بتاں کوں چھوڑ کے سوہݨے دی آمد دی خوشی دے اندر سوہݨے دا گھر ڳولیندے ودے ہیں، ساکوں تھوڑی جہی دیر تاں جلوۂ رخ زیبا دی زیارت کرݨ ݙیو۔ تھوڑی جہی دیر تاں محبوب دی زیارت کرݨ ݙیو۔ حضرت اماں آمنہ، آمنہ سیݨ فرمایا، اچھا، تیکوں میں زیارت کرویندی ہاں، تیݙے گھر والے کوں ݙکھیندی ہاں، زیارت کرویندی ہاں، لیکن جلدی جلدی زیارت کر کے چلے ونڄو جو میݙا ابا، میݙا بابا، میݙا سوہرا حضرت خواجہ عبدالمطلب سئیں گھر وچ کائنی۔ اگر او آ ڳئے تاں انہاں فرمائے، پرائے مرد کوں میݙے پتر محمد دا چہرہ نہ ݙیکھݨ ݙیویں۔ ݙیکھو، پرائے کوں محمد دا چہرہ نہ ݙیکھݨ ݙیویں۔ اے چا کے جیڑھے ویلے گھر والی ٻاہر آئی ہے نا، تے عامر یمنی نبی سئیں دے حسن و جمال کوں ݙٹھے۔ میݙے لب نہیں، میݙی زبان نہیں اس قابل کہ میں آکھاں سوہݨا ٻال ہئی تے عامر یمنی عقل مند ہئی۔ میݙی حیثیت تے اوقات نہیں۔ سوہݨا ہن اماں دی گود اچ، لیکن خدا عقل سلیم اتنا ݙتے، ݙیہدے وی سارا کجھ پن، سمجھدے وی سارا کجھ پن۔ سبحان اللہ۔ تے جیڑھے ویلے گھر والی عامر یمنی دے چاتے نا نبی سئیں، پلیت ہئی، بت پرست ہئی، محبوب دے جسم کوں چا کے جیڑھے ویلے جسد اطہر کوں کھڑی ہے، رب فرمایا، جبریل ݙٹھے ہی میݙے سوہݨے کوں چاتی کھڑی ہے، اڄݨ ہی کلمہ نہ پڑھے۔ سبحان اللہ۔ سوہݨے دے نال اپݨا جسم مس کرے، ول وی جہنم وچ سڑے۔ میکوں محمد دا رب کون آکھسی؟ بس چا کے ٻاہر ڳئی ہے تے عامر یمنی نبی سئیں دے حسن دی وے جھلک جو ݙٹھی ہے، جھپ کے ڈھٹھے بے ہوش تھی۔ بے ہوش، ہوش اچ آئے، چیخ نکلی۔ حضرت اماں آمنہ، آمنہ کوں گھر والے ونڄ کے ݙتے، سوہݨے نبی سئیں۔ گھر والی ٻاہر آئی ہے، عامر یمنی کوں الا کے آہدی ہے، آ ڄلوں، گھر ڄلوں۔ عامر یمنی ݙو قدم ٹرے، پچھاں ݙے۔ اڳاں ٹردے، ول پچھاں ݙیندے۔ اڄاں ترائے یا چار قدم ٹرا ہوسی، رو کے آہدے ہتھ ٻدھ کے، تیکوں اللہ دا واسطہ ہے، نبی دی ماں کوں آکھ، ہک دفعہ تاں ول دیدار کرݨ ݙیوے۔ سبحان اللہ۔ ہک دفعہ تاں ول دیدار کرݨ ݙیوے۔ بس، اللہ اکبر۔ آہدے، یا تاں سوہݨے کوں جب تک نمھی ݙٹھا نہ ڳیا۔ ہݨ ݙٹھے وی، ہݨ رہ نہیں سڳدا۔ عامر یمنی دی ذال آکھے، میں سوہݨے دی زیارت تیکوں نہیں کرویندی ول۔ اوکوں ݙر ہئی کہ مر ویسی۔ او آکھے، میں نہیں رہ سڳدا۔ جیڑھے ویلے گھر والے گھر والی دے اڳوں ہتھ ٻدھن نا، تے کوئی کوئی گھر والی چنڳی ہوندی ہے جیندے اڳوں گھر والا ہتھ ٻدھے تے او حیا کر ونڄے۔ توجہ ہے؟ نہ تاں گھر والی دے پیراں تے ہتھ رکھو چا، ٹس توں مس نہیں تھیندی۔ اے اوہے درد سمجھسن جیڑھے شادی شدہ ہوسن۔ توجہ ہے؟ جنہاں شودیاں کوں ہوا نہیں لڳی، انہاں کیا پتہ۔ اے تاں نہ ݙو وچ ہن نہ چار وچ۔ توجہ ہے؟ اللہ اکبر۔ او آکھے ہک دفعہ میکوں سوہݨے دا ول دیدار کروا چا۔ اے گھر والی عامر یمنی دی ول ڳئی ہے۔ اے ایویں نبی دی ماں دے اڳوں ہتھ ٻدھ کے آہدی ہے، ہک دفعہ تاں سوہݨے دا دیدار ول کرݨ ݙے۔ حضرت اماں آمنہ سئیݨ ول اپݨے پتر کوں چا کے عامر یمنی دی گھر والی کوں ݙتے۔ فرمایا، اے ونڄ کے جلدی جلدی اوکوں آکھ اپݨے گھر والے، اے جلدی کرے، ݙیکھے، میݙے محبوب دی زیارت کرے، میݙے پتر کوں چا آ، کتھائیں میݙے سوہرا سئیں، میݙے بابا سئیں نہ آ ونڄن۔ تے جیڑھے ویلے اے ایویں عامر یمنی دے کول اوندی گھر والی سوہݨے نبی کوں چا کے آئی ہے نا، ایویں جلوہ مصطفیٰ تے اکھ ٹکائی کھڑے تے آہدے، جیکر محمد دا کوئی رب ہے۔ کیونکہ پتہ تاں نہ ہا، ہئی تاں بت پرست۔ جیکر محمد دا کوئی رب یقیناً ہے، یقیناً محمد دا کوئی رب ہے، تے میکوں نہیں پتہ او رب کتھاں ہے، میکوں نہیں پتہ او میکوں رب کتھاں ملسی۔ بس میں ایں محمد دے بغیر نہیں رہ سڳدا۔ میں اوں محمد دے رب دی بارگاہ وچ دعا کرینداں، ہیں محمد دے چہرے اتے اکھ ٹکی کھڑی ہووے تے ایݙوں روح نکل ونڄے۔ کیسی موت ملے؟ اڄاں اکھ ٹکائی کھڑے جلوۂ رخ یار دے، ایݙوں دید ٹکائی کھڑے مصطفیٰ دے چہرے دے، ایݙوں عزرائیل وی روح کڈھی۔ تے اتھائیں میکوں آئی او حدیث یاد۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام فرمائے، جݙاں کوئی بندہ کئی کم کریندا مردے، اوہو کم کریندا اٹھیسی۔ سبحان اللہ۔ توجہ ہے؟ بے شک۔ کوئی نماز پڑھدا موئے، اٹھیسی نماز پڑھدا۔ کوئی جنگ لڑدا موئے، اٹھیسی جنگ لڑدا۔ کوئی میدان جنگ وچ موئے، شہید ہے، اٹھیسی تلوار چائی ودا ہوسی، لڑدا ودا ہوسی۔ جیڑھی حالت وچ مرسی، اوں حالت وچ اٹھیسی۔ تے عامر یمنی کوں موت کیویں آئی ہے؟ اکھ ہئی چہرہ والضحیٰ دے اتے، موت آئی ہے۔ واہ وے عامر یمنی، تیری موت توں قربان۔ تیں موت کیتی ہے، اکھ نوٹی آئی، تاں یار دا دیدار ہے۔ قیامت آلی ݙیہاڑ اکھ کھلیسیں تاں ول وی سوہݨے دا چہرہ۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ اکھ نوٹی ای سوہݨے دا دیدار، اکھ کھلیسیں محبوب دا جلوہ، تیݙی عظمت توں قربان۔ ہݨ میکوں ݙساؤ، نبی سئیں دا بچپن ہے، ہک سوال دا جواب ݙیو تے ولا نعت سݨدے۔ صرف اتنا ݙسو، نبی سئیں اڄاں اعلان نبوت نہیں فرمایا۔ سیاݨے بندے ٻیٹھے ہوئے، میری ڳالھ کوں ذرا توجہ نال سݨائے۔ درود شریف پڑھو سارے۔ اللهم صل على، یا رسول اللہ، یا زندہ باد۔ نبی سئیں حالی اعلان نبوت نہیں فرمایا۔ 40 سال بعد اعلان نبوت ہے، نبی سئیں کوں پکی ڳالھ۔ نبی ہن، لیکن اظہار 40 سال بعد کیتا۔ کلمہ اڄاں اعلان نہیں کیتا کلمے دا۔ تے اڄاں نبی سئیں دا بچپن ہے، اماں دی گود اچ ہن۔ فقط اتنا ݙسو چا، اے جیڑھا نبی دی زیارت کریندا مر ڳئے، اے کلمہ نہیں پڑھا، اے جنتی ہے، جہنمی ہے؟ جنتی ہے۔ سوہݨے دے چہرے دے اتے اکھ سی، موت آ ڳئی۔ جنتی ہے، جہنمی؟ ہݨ دنیا دیاں ساریاں نیکیاں کٹھیاں کر کے ہک ترازو وچ رکھ ݙے، ٻئے ترازو وچ محمد دا دیدار رکھ ݙے۔ کوئی مقابلے دی ڳالھ ہی ہے؟ اللہ اکبر۔ تساں آکھسو کیویں؟ میں آکھساں حضرت فاروق اعظم ایویں ہتھ ٻدھ کے آہدے کھڑے ہن، صدیق، میݙی زندگی دے ساریاں نیکیاں گھن گھن، صرف اوہا نیکی ݙے چا جیڑھی غار اچ ٻہہ کے ترے ݙینہہ چہرہ والضحیٰ ݙٹھا ہاوی۔ ساریاں رکھ، ساریاں۔ جتنے نیکی ہن اپݨے کول رکھ، ایہا ہکا نیکی ݙے چا۔ صدیق اکبر رو کے آہدن، یار کوں مونڈھیاں تے ہیں ڳالھوں تاں نہ می چاتا جو جلوہ دیدار مصطفیٰ دی نیکی دا سودا کراں، یار کوں ݙٹھا ہی آپ ہامی، ایندی جزا وی رب کنے آپ گھنساں۔ توجہ ہے؟ سوہݨے دا ذکر خیر۔ اللہ سئیں سوہݨے نال ایجھی محبت ݙیوے تے اوں محبت دے اتے ساکوں استقامت وی ݙیوے جو اساں اوں محبت دے اتے اتنے استقامت پذیر رہوں کہ ول اوں محبت دے اندر ڈانواں ڈولی نہ تھیوے۔ اوں محبت دے اندر او تلاطم اگر خیز ہواواں وی آون، محبت دے ݙیوے کوں نہ بجھا سڳن۔ اے محبت دا ݙیوا ایویں نہیں ٻلدا، متاں توں آکھیں میں اے دل اچ خود محبت دا ݙیوا ٻال گھنساں۔ اے محبت دا ݙیوا اللہ والے شیخ دے ہتھوں ٻلدے، تے جݙاں ٻلدے، ایکوں ٻجھا ہر کوئی گھندے، لیکن ٻلیندا کوئی کوئی ہے۔ اگر دل اچ محبت دا ݙیوا ٻلدا پئے، میݙی دعا ہے، اللہ کرے ٻجھے نہ۔ اے ٻجھ ڳیا تاں توں ٻجھ ویسیں، اے ٻلدا رہ ڳیا تاں قیامت تک تیݙی عزت اور تیݙی ذات دا ناں وی ٻلدا رہسی۔ اللہ کریم حاضری قبول فرماوے۔ اے سئیں، پیر سئیں عورتوں کے میلاد کے بارے میں ارشاد فرمائے، مرداں دا میلاد کیڑے ہوندا تے عورتاں دا کیڑے ہوندا؟ بھئی اللہ دے بندے، میلاد نبی دا ہوندے، عورتاں دا ہوندے؟ چپ کر ڳئے۔ ہالے انہاں پیش سویرے تھیوݨے تے کل قیامت والی سویر نبی دے حضور پیش تھیوݨے۔ اے والی پیشی اوکھی نہیں، او والی پیشی اوکھی ہے۔ اے تاں ڈھیر سارے، میں پہلے بھی بطور وضاحت ڈھیر سارا ݙس چھوڑیا۔ فیصل آباد دی چھوہر ہے، فیصل آباد دی۔ تہاکوں میں ڳالھ سݨا ݙیواں۔ فیصل آباد دی چھوہر۔ تے اے ڳالھ تساں ایویں توجہ نال سݨسو، پوری تقریر جنہاں توجہ نال نہیں سݨیا، کم نہیں۔ ڳالھ آندی کیڑھی پئی ہے، کیڑھی ڳالھ؟ جنہاں پوری تقریر سبحان اللہ نہیں آکھا، او ہݨ آکھسن۔ توجہ ہے؟ فیصل آباد دی چھوہر ہے، اوندے ناں دے پوسٹر لڳے کھڑے، پینافلیکس لڳے کھڑے۔ پورے بانی محفل جیڑھے ویلے فیصل آباد کوں سݙیندن، تساں فیس بک جیڑھے استعمال کریندے وے، او ݙیکھ سڳدے وے، ٹویٹر یا یوٹیوب دے اتے۔ او لڑکی اپݨا مائک تے ڈبہ چا کے ٹری ودی ہے۔ اور اے جیڑھے بندے اوکوں سݙویندن، ول اوندے پوسٹر بازاراں وچ دیواراں تے لا کھڑے ہن۔ اے ڈھیر سارے مسئلے میݙے ابا جی رحمۃ اللہ تعالیٰ علیہ ساری زندگی ݙسیندے رہ ڳئن۔ عورت دی آواز ہی عورت ہے۔ عورت دی آواز عورت ہے۔ حضرت جنید بغدادی کنے کہیں پچھا ہے سئیں، عورت کوں کوئی بندہ قرآن پڑھا سڳدے؟ عورت کوں بندہ نہ، عورت کوں کوئی بندہ دین دی تعلیم پڑھا سڳدے؟ آپ نے فرمایا، کݙوکڑی ڳالھ میں پڑھی ہے۔ آپ نے فرمایا، اگر پڑھاوݨ والا، حضرت جنید بغدادی، کہیں کنے پچھا اللہ والے کنے، آپ نے فرمایا، پڑھاوݨ والا جنید بغدادی ہووے، جیڑھی کتاب پڑھیندی پئی ہے، او رب دا قرآن ہووے، تے جتھ ٻہہ کے پڑھدے پن، او جگہ بیت اللہ ہووے، حطیم کعبہ ہووے، تے اللہ دے گھر وچ ٻہہ کے جنید بغدادی وی اگر رابعہ بصری کوں قرآن پڑھاون، ول وی ناجائز ہے۔ ول وی ناجائز ہے۔ عورتاں دا جیڑھا میلاد تھیندے، اے جیڑھا میلاد پڑھدن عورتاں، اساں کݙاں نہیں روکا جو عورتاں نبی سئیں دا میلاد نہ پڑھن، کیونکہ نبی صرف مرداں دے نبی نہیں۔ توجہ ہے، صرف مرداں دے نہیں، عورتاں دے وی نبی ہیں۔ اور عورتاں وی نبی دا میلاد پڑھن، ضرور پڑھن، لیکن کوئی دائرے تے رہ کے۔ کمرے وچ ٻاہون، چار دیواری وچ ٻاہون، پردے دا فل انتظام ہووے۔ اچھا، ول عالم اے جیندے گھر محفل تھیندی پئی ہے، او ایں اکھیں دور کنوں ݙیہدے جو جیڑھی ملونڈی آئی ٻیٹھی ہے، او کیہو سنگی ہے۔ اگر میں کوڑ مریندا ٻیٹھا ہواں تاں بھئی ڳالھ ہے۔ اللہ کرے ڳالھ تیری کوڑ، اللہ کرے کوڑ۔ اللہ کرے کوڑ ہووے۔ سو اللہ کرے کوڑ ہووے، میں آپ آہدا، اللہ کرے کوڑ ہووے۔ تے جیندے گھر تھیندی پئی ہووے نا، تے اوکوں چین نہیں آندا، ایویں دے، ایویں دے، ایویں دے، ایویں دے۔ پچھو کاکا خیر تے جو اندر عورتاں دا میلاد تھیندا پئے تے میں پہرے تے کھڑا ہاں۔ اے ڳالھ نہ ہووے۔ عورتاں نبی دا میلاد ضرور پڑھن، لیکن چار دیواری اچ بند رہ کے اتنا ضرور یاد رکھن، جس سیدہ زہرا دے سر مبارک دا وال کائنات دے سجھ نہیں ݙٹھا، اگر زہرا دی کنیز ہے تاں ول اس انداز اچ نبی دا ذکر کرن کہ غیر محرم دی نہ اکھ دی دید پووے تے نہ ایندی دید غیر محرم تے پووے، نہ آواز ٻاہر آوے، آواز وی سلو ہووے، مدھم ہووے، نبی دا ذکر خیر کرن، کیونکہ مصطفیٰ کریم دی حدیث ہے، جیڑھی جا نبی دا ذکر کیتا ونڄے، اوں گھر وچ اللہ دی برکت تے اللہ دی رحمت وسدی ہے۔ اتھاں اساں ٻیٹھے ہیں، اے بھائی زمرد صاحب دا گھر ہے یا جنہاں احباب دا، اتھاں ٻیٹھے ہیں، تساں میݙے کنوں 100 یا لکھ واری قسم چواؤ، میں ول وی قسم چاوݨ کیتے تیار ہاں کہ ہݨ وی اللہ دی رحمت وسدی پئی ہوسی، کیونکہ میکوں مصطفیٰ دی حدیث تے یقین ہے، جتھ ݙو چار بندے رل کے نبی دا ذکر کریندن، اللہ دی رحمت اوں مجمع دے اتے وسدی رہندی۔ توجہ ہے؟ ٻئی ڳالھ ہے، عورتاں دا کوئی میلاد کائنی ہوندا، میلاد نبی۔ عورت کا قبرستان کے جانے کے بارے میں احادیث کے کیا بیان ہے، روشنی ڈالیے گا۔ روشنی کیڑھی، موبائل والی پاؤں یا ٻئی پاؤں؟ قرآن و سنت دی روشنی، اتھاں ول لکھݨا ہے۔ عورتاں دا قبرستان جیڑھا ونڄݨ جائز ہے نا سئیں، او ونڄ سڳدن عورتاں قبرستان، لیکن ایں نہیں ونڄ سڳدے جیویں اڄ ویندے۔ انہاں کولوں پچھو بھئی کݙے ویندی پئی؟ سرخی، پوڈر، رتا جوڑا، اتوں رتا بوچھݨ، رتی جتی، رتی سرخی، رتی مہندی۔ پچھو کݙے ویندی پئی؟ بابا پیر اسماعیل دربار تے سلام بھرݨ ویندی۔ یا تاں ول مسئلے دا پچھو۔ گھر والا پچھدا، بھلا تھیوی کݙے؟ پیر اسماعیل دربار تے سلام بھرݨ ویندی پئی۔ پیر اسماعیل کیا کھائی؟ گھر والے توں بغیر چٻیاں وے۔ اے اللہ والے دی تربیت تے تعلیم نہیں۔ عورت قبرستان ونڄ سڳدی ہے۔ ہݨ اتھے کہ میں حدیث مبارکہ نویں عرض کراں، کیونکہ حضرت اماں عائشہ صدیقہ دی میں عرض کیتی۔ حضرت بی بی ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہا، غالباً انہاں دے بھائی دا وصال تھی ڳیا۔ حضرت امام حسن، حضرت جناب علی المرتضیٰ امام حسن، میکوں بالکل حوالہ یاد آ ڳئے، کوئی کچا حوالہ نہیں۔ حضرت امام حسن فوت تھی ڳئے، انہاں دی گھر والی قبر دے اتے پورا سال خیمہ لا کے ٻیٹھی رہ ڳئی۔ پورا سال خیمہ لا کے ٻیٹھی رہ ڳئی۔ لیکن جیڑھے ویلے بی بی خیمہ لا کے ٻیٹھی رہ ڳئی، کہیں غیر مرد دی جرات نہ ہئی جو اکھ چا کے ݙیکھے۔ عورت قبرستان ونڄے، لیکن کلھی قبرستان نہیں ونڄ سڳدی، کلھی ونڄے، ٻڈھی مائی نال ونڄے، ٻڈھی مائی نال۔ اے ہک شریعت دا مسئلہ ہے۔ ٻڈھی مائی کوں رلے گھن ونڄے یا مرد سربراہ ہوندے ہوئے۔ اے جیڑھے انداز وچ بݨ ٹھݨ کے جمال اللہ ملتانی دے مزار تے ودے ہوندن یا غوث بہاول زکریا ملتانی دے مزار تے قلعے تے ودے ہوندن، اے جیہے عورتاں کوں اللہ نیست و نابود کرے۔ اے جیڑھے ویندن، گھن ویندن بندے، اے اوہے پکڑیسن، عورتاں کوں اللہ بعد وچ پکڑیسی، پہلے انہاں بندیاں کوں پکڑیسی جیڑھے ہتھ ٻدھ کے اڳوں پچھوں ٹردے ودے ہوندن۔ توجہ ہے؟ سارے اتھاں کے علماء دا، فقہاء دا اتھاں فتویٰ ہے کہ جݙاں اللہ والے کنے ویندے پئے وے نا، بغیر وضو دے نہ ونڄو۔ اللہ والے کنے حاضر، یعنی کہ پیر و مرشد کول ویندے پئے وے، بغیر وضو دے نہ ونڄو، سروں ننگے نہ ونڄو۔ جݙاں مرد واسطے حکم ہے کہ اللہ دے ولی کول سروں ننگا نہ ونڄے، پہلے دور وچ اللہ دے ولی کول کوئی بندہ سروں ننگا آوے ہا، زمین دے وچ پوریج ویندا۔ زمین پھٹدی ہئی، پوریج ویندا۔ ہک ݙوجھا، اللہ والے دے اڳوں اگر کوئی بندہ ٹرے ہا کنڈ کر کے، یعنی کہ ایویں بازو پھیلا کے تے اکڑیج کے ٹرے ہا تے پچھوں کوئی اللہ والا ٹردا ودے تے اڳوں ٹرے اکڑیج کے، او کوئی زمین کھا تے نڳل ویندی ہئی، او بچدا نہ ہئی۔ اے پچھے اللہ سئیں اے سختی چا گھدی تے رب ایہو فرمائے کہ جݙاں اللہ والے کنے حاضری ہووے تاں ول با ادب طریقے نال ہووے۔ اساں مزار تے ویندے ہیں نا، ساݙا مقصد اے نہیں ہوندا کہ اساں ونڄ کے اتھوں دا لوݨ چا کے زبان تے رکھیوں، تیل چا کے سر سٹیوں، بابا پیر اسماعیل راضی ہے، جمال اللہ ملتانی راضی ہے، غوث بہاول زکریا ملتانی راضی ہے۔ اتھاں ونڄݨ دا مقصد اے، باوضو ونڄو، ہک پاسوں چنڈ اچ ٻہہ کے رب دے قرآن دی تلاوت کرو، جیڑھا کجھ تہاکوں آندے، ذکر اذکار کر کے اللہ والے دی بارگاہ وچ بطور تحفہ پیش کر کے جیڑھی تہاݙی دل دی حاجت ہے، اللہ والے دے صدقے رب دی بارگاہ وچ دعا منگو۔ اے میݙا وی عقیدہ ہے، ݙیندا رب ہے، لیکن کجھ مقرب بندے ایجھے ہوندن، جب بندہ گناہگار انہاں کول ٹر آندے، اللہ نیک بندیاں دے وسیلے نال ول گناہگاراں کوں وی عطا فرما چھوڑیندے۔ سبحان اللہ۔ عمل دی توفیق ݙیوے۔ حافظ اللہ رکھا صاحب پہلے نعت پڑھدن، ول حافظ زید صاحب نعت پڑھسن، ول پچھے قوالی وی ہوسی، سارے احباب تشریف رکھسو، قوالی پچھے لنگر دا وی مسئلہ ہے۔